بسم اللہ الرحمن الرحیم۔ ویورز، میں ہوں آپ کا ہوسٹ اصغر چوہدری، پروگرام بیٹھک کے ساتھ۔ آپ کو یاد ہوگا، پروگرام بیٹھک کی ابتدا ہم نے نگری سے کی تھی۔ آج یہ دوسرا اسی پروگرام کا تسلسل ہے جو کہ ہم نورپور سے کر رہے ہیں۔ یہاں پر میرے ساتھ عمائدین علاقہ موجود ہیں، جن کا بڑا کنٹریبیوشن ہے اپنے اپنے فیلڈ میں، اور ہمارے درمیان ایک ایسے بزرگ بھی ہیں کہ جنہوں نے دو صدیاں دیکھی، جن کی تاریخ پیدائش 1927 تھی، جنہوں نے پاکستان بنتے دیکھا۔ ان کے اوپر ہم نے ایک الگ سے پروگرام کیا ہے، وہ بھی انشاءاللہ جلد ہم آپ کے سامنے پیش کریں گے۔ ابھی یہاں پر ہم اپنے دوستوں سے تعارف کرتے ہیں، اپنے عمائدین سے تعارف کرواتے ہیں اور پھر بات کرتے ہیں کہ نورپور کے بڑے مسائل کیا ہیں، ثقافت کیا ہے، کلچر کیا ہے اور اس کو مزید پروموٹ کرنا کس طرح ضروری ہے۔ مدثر بھائی، پلیز آپ ذرا۔ جی، میرا نام مدثر عباسی ہے اور میں گورنمنٹ امپلائی ہوں اور آج اپنے، کیونکہ ویکینڈ میرا چھٹی ہوتی ہے اور میں گاؤں میں آیا تھا اور چوہدری صاحب کی وساطت سے ہم نے یہ پروگرام یہاں پر بیٹھک کا انعقاد کیا ہے۔ تو یہ ہمارے گاؤں کے مختلف لوگ یہاں پر موجود ہیں۔ تو یہ عاشق محمود عباسی۔ عاشق صاحب۔ بسم اللہ الرحمن الرحیم۔ میرا نام مطیع الرحمن ہے۔ میں ریٹائر سب انسپکٹر ANF سے ریٹائر ہوں، مگر میرا سیاسی حوالے سے بچپن سے ہی میرا سیاست کے ساتھ بھی میرا شوق ہے۔ مطلب ANF اور سیاست ساتھ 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 ساتھ، یہ دونوں ریلیٹڈ رہے۔ آج کل کہیں ANF سیاست کی نذر تو نہیں ہوگی؟ تو آج کل وہ ANF جو ہے، جو کہ سیاست جو ہے نا، ANF کی نذر ہوئی ہے۔ میں ریٹائر ہوا ہوں۔ ٹھیک ہے۔ تو ساتھ ہی سردار گوہر امان صاحب ہیں۔ بس ٹھیک ہے، انہوں نے کیا۔ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ میرا نام عبدالحمید عباسی ہے۔ میں آرمی ایوی ایشن سے حوالدار ریٹائر ہوں۔ تو یہاں پر مجھے تقریباً 21 سال ہو گئے ہیں آفٹر ریٹائرمنٹ۔ تو میں اچھا، ہم لوگ چلو پھر۔ سر، سونا۔ کون کون؟ بسم اللہ الرحمن الرحیم۔ میرا نام محمد غفران ہے، میں نورپور کا رہنے والا ہوں۔ اچھا۔ اور یہ بیٹھک ہے۔ یہ بیٹھک اس میں میں شامل ہوں۔ میں شامل ہوں۔ ساتھ ہی جناب ہمارے چیئرمین، ناظم یونین کونسل، ویلیج کونسل نورپور۔ بسم اللہ الرحمن الرحیم۔ گڑھی نورپور۔ ویلیج کونسل ناظم محمد فارس خان، میں نورپور کے رہنے والا ہوں۔ سابقہ میں فوجی ریٹائر ہوں۔ تو آپ مسائل کی بات کرتے ہیں، میں کون کون سے مسائل آپ کو بتاؤں؟ آپ خود بھی دیکھ رہے ہیں، اپنی آنکھوں سے بھی دیکھ رہے ہیں، تو مسائل پھر میں کیا بتاؤں نہیں، آپ کو؟ مسائل تے ٹھیک ہے، تساں ٹھیک آنے ہو کہ مسائل تے واقعی بہت، اتھا او جس طرح آنے ہونے اینٹ بھٹا تے تھلیا، او نکلنے مسائل تے اتھے تھے تے انہاں مسائل نا حل کیا ہوسی؟ حل ایک ہی حل آ۔ سب تو پہلے تے اے گل ہی کہ دیانتدار حکومت ہونی چاہیے اور اس نے اگے جتنے بھی ممبر، چیئرمین، چاہے ویلیج کونسل تک دیانتدار لوگ ہونے۔ اے پھر فرشتے آئے سن، سو دساں سارو۔ ہاں۔ انہاں تے ایک ایسی گل کری چھوڑی کہ جیڑی اساں کی فی الحال اپنے معاشرے ممکن نہیں نظر اچھنی۔ مسائل نے حوالے نال ہو، اگر تساں جتھے اج سوں بیٹھک پہ کرنے آ، اگر تساں تاریخ پڑھا اس علاقے لورے نی، تے اس نی تاریخ جیڑی ہے سیاسی حوالے نال اس نے نورپور نے ارد گرد گھومنی۔ ٹھیک ہے۔ اس نورپور نی سیاست نا بمبا اس کی آخنے۔ اس علاقے نی پوری جیڑی سیاست تھی، اس نورپور نے ارد گرد پھرنی۔ نورپور مگر ایسی کیڑی خاص چیز ہی سر؟ اس وچ خاص چیز اے ہی کہ اے لوگ جیڑے بڑے، مطلب ہے، بولڈ قسم دے لوگ ہیں اور خوددار قسم دے لوگ ہیں۔ اور سیاست وچ بڑی دلچسپی گھننے والے لوگ ہیں ساڑے۔ صحیح۔ اور اساں نا پروفیشنل جیڑا ہے سیاست ہی۔ غریب ہونے کے باوجود بھی، مطلب ہے، ہر رفاہ عامہ نا کم ہے، علاقے نا کوئی کم ہے، اس وچ او نورپور نے لوگاں نا اے بڑھ چڑھ کے حصہ گھننا، اے نورپور نے لوگاں نا ورثے چ آ۔ اور اساں گھننے آں۔ مطلب اے آکھی سکنے کہ اساں نورپور سب تو زیادہ سویلائز سوسائٹی ہے۔ سویلائز اور سوشل اور ورکر قسم نے لوگ تساں کی نورپور ہی ملسن۔ مگر او میں تساں کی ایک تھوڑے دو واقعے سنانا کہ اس ندی روپ اور سب کول پہلے میں ایز اے ملازم ہونے نے، اس وقت میں ہیڈ کانسٹیبل ساں، تے میں شاہراہ ریشم پر لفٹ لگی ڈٹھی۔ او لفٹ آئی تے میں نورپور سب کول پہلے لائی۔ اس تو بعد اج الحمدللہ اس علاقے وچ او 15، 16 لفٹاں لگیاں ہوئیاں اور او جڑے لوگ روزگار انہاں نا، اس نا بانی اس میں ہاں۔ مطلب اگر اسی نیگیٹو وچ گچھاں تے فیر وی ایہہ وبا سواں آندی، اور اگر پازیٹو وچ گچھاں، ایہہ نعمت سواں آندی۔ دیکھو جی، تساں واسطے نیگیٹو ہوسی عام لوکاں واسطے، مگر اس روہی نے جیہڑے رال اس بیلٹ دے لوک رہنے، انہاں واسطے پازیٹو ہی کہ اساں نیاں ماواں بھیناں، کوئی مطلب ہے ڈلیوری کیس وے، کوئی بیمار وے، تاں اساں پیدل روہی چ اس کی چائی تے کھڑنے سے۔ تاں اج الحمدللہ اساں لفٹ آر گچھنے آں۔ اور ٹھیک ہے۔ اس تو علاوہ دوسرا ایک ساڑا ایک مسئلہ ہے، ایک بڑا میں تساں کی ریکویسٹ کرساں کہ اس مسئلے کی تساں ہائی لیول پر، مطلب ہے عوام نے تک اس کی پہنچاؤ کہ ایک ورلڈ بینک ایک پیسہ دتا سا جیہڑا مینال تو کنی اور نتھیا گلی تک ایک روڈ سا۔ اس روڈ نا سروے ہویا سا مینال ٹو کوہالہ، کوہالہ ٹو دکھن پیسور، دکھن پیسور ٹو گڑھی نورپور، نورپور سیری چنالی، تھوپا اور وایا زیارت معصوم۔ شانگلہ گلی، اے 57 کلومیٹر نا اے مطلب ہے شارٹ کٹ ایک روڈ سا۔ اے عمران صاحب مکھڑیال آیا تو اس علاقہ ڈٹھا، تو اس علاقے یار اگر ادھر سے کوئی روڈ ہو ٹورسٹ کے لیے، تو اس نے اس روڈ جگہ پسند کری تے اے روڈ دتا۔ غالباً اس ٹائم اس کی نیشنل پارک ڈکلیئر کیتا سا، نتھیا گلی تو ٹل مارگلہ ہل۔ جی، جی، بالکل، مارگلہ ہل ایک اس نیشنل پارک بھی جس نے اس منظوری دتی۔ ٹھیک ہے۔ اور اس روڈ کی مطلب ہے، اساں نے جیہڑے سیاسی لوگ سے، انہاں اس کی سیاست نی بھینٹ چڑھائی تے اس کی کچھ عرصے واسطے ڈیلے کرایا۔ فیر اس پر اساں، مطلب ہے، سٹے کیندا۔ اساں رولا گولا کیتا، ورلڈ بینک نا جیہڑا اس نا جی ایم آ، سلمان صاحب، اس تک اساں اپنی رسائی کیتی، اتھے اس کول گئے ہاں۔ اس تو بعد اساں نے الیکٹ شدہ ایم پی اے نذیر عباسی اور علی اصغر خان دے کول اساں پنڈی وفد نی شکل ہی گئے ہاں۔ وفد نی شکل ہی گئے ہاں اور اتھے نذیر صاحب اساں کی گل آخی کہ روڈ تھیا نیا، اے جھوٹ سنا ماریا، تساں نے میں نے جھوٹ کیتا سنا۔ اساں اس کی گل آخی، یار، ورلڈ بینک والے ساڑے کول گئے، انہاں نے پوریاں، انہاں کول ڈاکومنٹ سے، انہاں سارا اس نا سروے پہلاں پاروں ہویا سا، انہاں دوبارہ گمیر، لورا، نگری اور اس پرانے روڈ پر کیتا، اس نال کوئی محکمے والے نے او جیہڑا سروے ہویا سا، کوئی الماری چ بند تے نہ ہوئی گیا؟ او جیہڑا پہلے والا سروے ہویا سا، او الماری بند ہوئی گیا، تے نئے سروے محکمے والا ورلڈ بینک دی ٹیم نال ملی، تے انہاں نئے سروے، کوئی ساڑے لوگ بھی ملے، انہاں اس کی پرانے روڈ ہے پورا کیتا تاکہ انہاں نی کاسٹ کم ہے۔ تے اس پر سو نواں کم کیوں نہیں آئے کرنے؟ اج اس پروگرام بیٹھک نے طفیل ہی ہے۔ سو اس پورے علاقے کی اکٹھا کیاں نہیں کرنے؟ اس علاقے کی اساں دو دفعہ پہلاں اکٹھا کری چکے ہاں، اور فیر اس وچ کچھ مسائل ایم پی اے تے ایم این اے صاحب نے، انہاں کہیا کہ یار، اے پیسہ ساڑا چلا جلسی، ضائع ہوئی جلسی، تے تساں اس پر او، مطلب، ایجیٹیشن نہ کرا، کیونکہ 5 کروڑ روپیہ تے ساڑا ضائع ہوسی۔ اج میں تساں کی اس بیٹھک دے وساطت نال ریکویسٹ کرنے آں کہ اے ساڑا اے روہیاں رار نے لوگاں کی بڑی ایک ٹرک روڈ نی بہت شدت ضرورت ہی ہے۔ اور اج اساں بغیر لینڈ جیہڑی اساں زمین دینے آں، فری آف کاسٹ دینے آں، جبکہ ادھر ہی انہاں نے کروڑاں روپے لگنے۔ ٹھیک ہے۔ اور فیر جیہڑا انجینئر جیہڑا اس نا سروے نا رول اور ریگولیشن ہے، اس دے مطابق ٹورسٹ واسطے جیہڑا روڈ ہونا، او دکھن ایریا ہونا چاہیدا، جتھے دھپ لگنی ہوئے، جتھے آبشار ہون، جتھے مطلب ہے سلائیڈنگ نہ ہوئے۔ اس حوالے نال اے ندی رو نا جیہڑا رارا ایریا، اے بیسٹ ایریا، پار زگ زیگ بھی زیادہ ہے، سلائیڈنگ بھی ہے اور خوبصورتی بھی نہیں۔ اس پر اساں اے کرنے ہیں کہ اساں ایک پورا ایک الگ تو پروگرام رکھنے ہیں، چونکہ بہت بڑا پروجیکٹ ہے جیہڑا اساں نا روڈ والا پروجیکٹ ہے۔ اس پر اساں ایک پورا باقی لوکاں کی بھی دعوت دینے ہیں کہ نڑوترے والے بھی اچھن، گڑھی والے بھی۔ نہ، اسی جیسا چنالی، دکھن، چنالی نے سارے پر کرنے ہیں۔ گڑھی، نورپور، رائی نے سارے لوکاں کے اور میزبانی نے شرف اساں تساں کی ہے۔ انشاءاللہ جی، میں بالکل تابعدار میزبانی جی۔ کیا صورت حال ہی نورپورے نی؟ کیہڑی چنگی چیز ہی تے کیہڑی چیز نی اتھے ضرورت ہی؟ سر، اتھے سب تو مین پرابلم اے آ کہ نورپور سڑک نی گل ہوئی ہی نہیں۔ مین پرابلم نورپور، نڑوتر، کھوئیاں، سیری، گڑھی، انہاں نا مین پرابلم جیہڑے ہے، اے تقریباً دو ہے جی، ماڑے کاغذاں وچ۔ جی، جی۔ ون مین پرابلم اے ہے جی کہ روہیاں رار ساڑی کول کوئی ہاسپٹل نہیں ہے، کوئی ڈسپنسری نہیں ہے۔ آن دی ہول اساں کی اگر راتی کوئی مسئلہ پئی گچھے تے اساں پہلے تے اساں کی جناب عالی ٹرانسپورٹ نا پرابلم ہونا۔ اگر ٹرانسپورٹ نا پرابلم مثال نے طور تے او حل ہوئی گچھنا تے فیر تے ود ان نو ٹائم اساں مریض کی اور ہاسپٹل کنی گچھنے آں۔ مین پرابلم اساں نا ہاسپٹل آ، اگر ہاسپٹل نہ ہوئی سکنا، اے چار پنج گراں جیہڑے ہے، انہاں واسطے ڈسپنسری نا ہونا مسٹ ٹو مسٹ ہے، مسٹ ٹو مسٹ ہے۔ اور اگر حکومت کچھ کرنی تے سو زمین دیسا؟ بالکل دینے کی تیار ہیں جی اساں جی، بالکل دیساں۔ اور مطلب تساں نی طرفوں یہ آفر ہی کہ اتھے ڈسپنسری بناؤ یا ہسپتال بناؤ، زمین اساں فری تساں دیساں۔ بالکل دیساں جی۔ زبردست۔ لیکن نال دوسری نال ساڑی ایک شرط ہی۔ جی، جی۔ زمین اساں انہاں کی فری دیساں، پر ملازم جتنے درجہ 4 نے ہوسن، او نورپور نے ہوسن۔ زبردست، زبردست۔ ٹھیک بات ہے کہ نہیں؟ ٹھیک ہے۔ دوسری مین پرابلم یہ جی، مین پرابلم جیڑی دوسری ہے، جی، جی۔ او واٹر سپلائی نی ہے۔ ٹھیک ہے۔ کہ اساں دیکھیا کہ جناب جیڑا پانی اساں سیری تھی آننے آں، نورپور تک او پہنچنا جیڑا پانی، راہ تو جائی جائی تو کریک ہونا۔ مین پرابلم جیڑا او اے نلکا سسٹم ختم ہونا چاہینا، بلکہ اساں جگہ وی اویل ہی ساڑے کول جی، پانی وی وافر آ۔ اگر گورنمنٹ مہربانی کرے جی تے اساں کی ٹیوب ویل دے، تے ٹیوب ویل نے تھرو اساں کی بہت بڑا مین مسئلہ ساڑا اے حل ہوئی سکنا کہ اے ٹیوب ویل جیڑا اتھے لگسی، او گڑھی کی وی سپلائی کری سکنا، نورپور کی وی سپلائی کری سکنا اور نڑوتر کی وی سپلائی کری سکنا۔ گل وی اوہا کرنے آ جیڑی کروڑاں روپے نیاں سکیماں ہیاں، جیڑا سو ووٹاں دینے آ۔ اس ٹائم سو کدے انہیں آکھیا کہ یار اے چیزاں وی اساں کی نال سر، اساں آستہ آستہ ماواں، چاچا، تایا، سر، اتھے اساں کی گل سنو جی، اتھے اساں گل بانے آں، گل بانے آں، لیکن ساڑے بھرا اتنی اتھے ہونے کہ ہر آدمی کی پھر موقع ملنا چاہیے نا کہ یار وہ اپنی کیوری جیڑی ہے وہ بیان کری سکے۔ نہیں، سو دسا جی، یہ گل تھی کہ نہیں؟ بالکل۔ یہ گل ٹاؤٹ لوگ جیڑے نال لگے نہیں ہوندے نے، کچھ ٹاؤٹاں نی وجہ توں اے علاقہ پسماندگی نی طرف جلنا پیا۔ کچھ ٹاؤٹاں نی طرف، جیڑے ٹاؤٹ اتھے نہیں، جی، چاچا، ماما، تایا جیڑا کلچر آ اساں کولو، اے تے سب توں زیادہ ہے نا، کہ گئے بس جی، اور گئے بھیا اور تے گچھی کریے گل ہوئے۔ ہن اساں تے ووٹ اتھے دے۔ نہ، آج کل تو بڑا فاسٹ دور آ، چاچا مامے والا زمانہ چلا گیا، آج کل نظریات نی ووٹ ہی اور جماعت نی ووٹ ہی۔ اچھا۔ اور اتھے دو بڑیاں جماعتاں جیڑا حصہ لئیاں، ایک پی ٹی آئی ہے تے ایک نون لیگ۔ ٹھیک ہے۔ اور ایم این اے جیڑا او نون لیگ نا، اور ایم پی اے جیڑا او پی ٹی آئی نا۔ ٹھیک ہے۔ اور بدنصیبی اے کہ اساں نے معاملات او جیڑے ساڑے سیاسی بھرا ہے، او وی اساں کی آپس الجھائی تے ساڑا کم کرنے بجائے اساں کی الجھانے۔ میں دیکھا نا، دو انہاں بڑیاں چیزاں کیتیاں چیئرمین صاحب او، ناظم صاحب، سو اے گل دسا، سو 4 سال او وی رہے آ، اے پانی نا تے انہاں بڑا مسئلہ اتھے ڈسکس کیتا۔ ساڑا جیڑا، ساڑے پانی نی سکیم اے ضیاء الحق صاحب نے دور وچ ہوئی۔ سیری گراں، سیری گراں تو پانی آیا چار گراں۔ ضیاء الحق صاحب وی مویاں وی عرصہ ہوئی گیا، سارو 87 وچ موئے سے۔ میں تساں 13 تے 19، 32 سال ہوئی گئے۔ سنو، میری گل سنو نا۔ اے ضیاء الحق صاحب نے دور وچ ہویا۔ تے اے سکیم، ضیاء الحق صاحب، سن 1985 وچ۔ جی، جی۔ آج تک اس نی کوئی ریپیئرنگ نہیں ہوئی۔ چار گراں نا پانی سی، چار گراں نا پانی سی اور شروع شروع تو پانی آیا، ہر گھر نوں ملنا سی۔ او جگہ جگہ تو لیکنگ ہی۔ اج 50 سال ہوئی گیا اس پانی لگیا ہوں، کسے کوئی اس نی مڑی تے اس دا توجہ نہیں دتی۔ تے لوگ گندا پانی جڑا اچھنا پینے مجبور ہے، بیماریاں۔ اچھا۔ اچھا، چلو، تساں اے دسا جی کہ نورپورے نی چنگی گل کیڑی ہے؟ اچھی گل، ساریاں اچھیاں۔ نورپورے تقریباً ساریاں گلاں اچھیاں۔ کیڑی اچھی تساں جیڑی ایک وی کی تساں دس چھوڑا۔ لیتری کرنے ہونے اساں؟ بالکل، لیتری وی کرنے آں، اساں تروفی وی کرنے آں، نال نال پوچھی وی کرنے آں، پوچھی کوٹھے مٹی بنے آں۔ اتفاق، ہاں، وہ ہے۔ اتفاق آ۔ اتفاق آ اس وچوں۔ تے اپنا اس لحاظ اتھے کوئی لڑائی جھگڑے وی ہونے؟ معمولی کوئی لڑائی جھگڑا وی کتھے گلاں ہوئی گئی۔ ویسے نہیں ہونے۔ نہیں۔ مطلب بالکل جڑا ہے نہیں، نہیں، پرامن لوگ، پرامن لوگ ہیں۔ اصل وچ اچھی گل نورپورے والے چ یہ ہے کہ اساں آپے گھلنے وی ہاں، پھر اساں خفا نہ ہونے۔ اساں نی خفگی اسے وقت تک ہونی گھلنے تک، گھلنے تو بعد اساں راضی ہونے۔ تے اتھے تساں بیٹھک پروگرام کیتا تے اتھے اساں خفے ہیں تے تساں کول ضرور اساں۔ مدثر بھائی، سو دسا اپنے بزرگاں نے بارے چ انہاں کولوں کیا سکھیا اور کیا مزید چیز اتھے اڈاپٹ ہونی چاہیے، اور بالخصوص جڑا پروگرام اساں شروع کرنے سے ہیں کہ شادی کی آسان کرا اور منیمائز کرا جہیز کی۔ صحیح۔ اس پر بھی سو کوئی اتھے کیتا کوئی انہاں نال گل ہو؟ اچھا، جڑا موضوع ہے شادی بیاہ اور منگنی اور فوتگی، جڑا ساڑا پری ڈسکشن ہوئی سی ساڑی، ہاں۔ اس پر اسی جو تھوڑے جے جڑے ممبر بنائے سے، وہ لوگ انہاں چ ماڑے کوئی نہ موجود ہو۔ ہاں۔ تے وہ پروگرام والے پینڈنگ ہے، بعد جو سی، ٹھیک ہے۔ کرنٹلی جڑا، ٹھیک۔ اچھا، شادی بیاہ اور منگنی اور فوتگی، کیونکہ اساں نے کافی لمبے ہوئی جلنے، ایک ایک شادی 15 تو 20 لاکھ ہی پہنچی جلنی، منگنی ہونی ایک غیر شرعی رسم ہے، جس تو بعد جڑا ایک لیگل ریلیشن قائم ہے، لڑکی لڑکی ہوئی، جس طرح شریعت نال کوئی تعلق نہیں ہے، اس نسبت جڑا بجائے منگنی نے اساں پراپر انڈرسٹینڈنگ تو بعد نکاح مسجد وچ لڑکی لڑکے نے۔ مطلب، اس پر سو لگے یا؟ یہ اساں انشاءاللہ ایک علیحدہ پروگرام کرساں، منگنی تو نہیں، شادی بیاہ، جسی مانیاں ولیمہ سارا کچھ سی جہیز تک۔ اور اس تو بعد فوتگی جڑی ہے ساڑی، تھوڑی جی لمبی جلنی سی۔ کچھ اچھے پہلو بھی تھے ساڑے کول۔ ٹھیک ہے۔ جڑا ایک پرانا کلچر چلیا اس جس وچ اساں نے کوئی فوتگی ہوئے تے فوتگی والے گھر جڑا، وہ بالکل سکون وچ ہونا، بلکہ باقی جڑے انہاں نے لواحقین نے پنج چھ گھر جڑے ملی جلی تے انہاں اپنا ہی دینے۔ تے 3 دن نا کھانا جڑا وہ جڑے انہاں نے لواحقین نے وہ دینے۔ اور تختہ اور دیگر جڑی چیزاں تھیں وہ بھی۔ پھر اس تو علاوہ ایک عذر تختے نی رسم بڑی پرانی ساڑے کول چلی سی، یہ بھی ساڑے گراں وچ کافی عرصے تو رائج سی۔ اور اس طرح بہت ایک بڑا فائدہ انہاں لوگوں کی جڑے غریب لوگ ہیں کہ ایٹ دا سپاٹ انہاں کی جڑا بندہ اس طرح 100، 50 کری کری کم از کم جڑا وہ 50,000، لاکھ روپیہ، 1.5 لاکھ اتنی اماؤنٹ ہوئی گئی، جس طرح ایٹ دا سپاٹ اس بندے کی بڑا فائدہ ہوئی گئی۔ صحیح۔ اور مزید تساں نے اتھا بہتری نی مزید کیا چیزاں ہیاں تساں نے؟ اساں نے گراں وچ الحمدللہ جی، ایک تے اے ہے کہ لوکاں نا آپس وچ پیار محبت ہی بہت زیادہ۔ ٹھیک ہے۔ اپ ڈاؤن ہی لگے رہنے، لیکن اپ ڈاؤن ہونے کے باوجود جڑا لوگ پھر مڑی آپس وچ کمی بیشی جا اکٹھے ہوئی گئے، ایک دوسرے نال تعلقات اچھے ہے۔ ایک چیز نی کمی جڑی میں محسوس کرنا کہ لوگ اتھے بچے کی مسجد بھیجا سبق سکھانے سے، سکول بھیجا تعلیم واسطے، لیکن ایک جڑا تربیت نا فیکٹر ہے نا، اس نی کمی ہے۔ اس واسطے میری ایک ذاتی خواہش یہ ہے کہ اساں ہر گراں لیول پر جڑا نا ایک سوشل کونسلنگ دے نام پر، تاکہ جڑے نوجوان اور جڑے بچے سکول تو فارغ ہونے، کالجز سے ہونے، انہیں کم از کم اپنی تعلیم، مسجد نی تعلیم، سکول نی تعلیم تو علاوہ سوشل اویئرنیس ہوئے، تاکہ انہاں لوگاں وچ، انہاں جڑی نوی جنریشن اچھنی، اس وچ میچورٹی ہوئے، اور میچورٹی نے بیس پر جڑا اپنے مسائل کی خود سمجھن اور انہیں کی ٹیکل کر سکن آپوں۔ بہت بہت شکریہ۔ السلام علیکم۔ ویورز، آپ نے نورپور میں بیٹھک سنی، السلام علیکم۔ عمائدین علاقہ کی آپ نے گفتگو بھی سنی۔ اگر آپ کو یہ ہماری کاوش پسند آئی ہو تو اپنا فیڈ بیک ضرور دیجیے گا۔ پھر ملیں گے ایک نئے پروگرام کے ساتھ۔ اللہ حافظ۔